بہترین رشتہ آغاز اہل بیت المولا تو محبت ہے. مولا حسین رہوں دے مکینہ کوفی تارت کر روڑی لیاری کی نگدی بابل کا فلایا روڑنا دے رہے مولا حسین جن کی قسمت پیغوں میں پیول اور حال کو بیاوانے سنو بھی خبار رہی در زہروز بیت حسین روڑنا شہدات پر روڑنا یعنی مولا قسمت خبر روڑنا اتمان بھی ہو جاتی گوڑنا ایو جو ہے کہ مولا حسین کا فلا ہو دلیتا سان تیوہ پتا کا فلا رہا ہو دلیتا کنم دکی گی دانا مولا حسین خطر جو ایک باتی محبار رسو ہے ارے کا فلی کی اوکاس دے خیمی بختر ہوگا زہر نمی کی آگتا ایمان طرابہ پیوان ہوئے ہوا زہر وہ سب پورے عثمانی آکے دے ہوا دا خبرت ذہن کی وہ سب پورے عثمانی آکے دے سرا تعلق الى الرد خمي كي موز دي خد و سنوز دي برادو و سنوز دي خمي نبهار نغاقشو انا رسول الحسين مولا حسين بيغوان مروري خبره ايه سواه ولا ستر جياس كي خد و سنستخون بوند نوز دي مره بوندي مڑے وہ بھی خواہ کشوا ایوا جنرائی اکو بھی خبری نموزوان راولو مالا خبر روارسی چونکہ وہ حسین زوائے شہزدہ علی اکبار ایمان بابا حسین وقت مولا حسین تھی وہ خد زمان سے خبری کی زہیر خاموش موز دے خد زمان نگاہ رکو زہیر چون در آگڑ دے زہرہ زوائے حسین زہیر ویسے کہنا ویسے زہیر خاموش خزی ہونی کرنا گو عجیب آئین صاحب دے زہبروز بھی حسین وقت بغا سے نوست دی خزی زہیر تا در ایرات خبری کرا ہو کی زہیر غیرتی ہو در ایرات بھی دوش در بوسی دو تا حسین در ایرسان حسین در سی علی مولا حسین در سی بندی نوست دی زہیر در نگدی رو بوسی دو مولا حسین در حسین در بوسی دو ستریمان سو سروشو مولا حسین دو زہیر شاہوں دی نوست ہو چھو دو خیمون اللہ بریان بود رو مولا حسین جامی جامی کیوا خبر رو دو کہ زہیر ایمہ ران بدار شو خیمون پوری آندی حالات گیا ہو خزی ونی بریان آدان گو کہ خدا ایمہ غلاتا دکی کم قسم دلوڑ بیا بشائی نئی ہر وقت بدال دی مولا حسین مخبر رو دو کہ زہیر ران گیا بدار شو علاوہ دیا بدار شو مولا دا سیونی رزو ہے مولا سنگی ہو رہی آوری اگر سی کربلا شہداء و بیرس کی اتوان نما دے موسا زخیمی مون دے لنا ہو دو زہیر خزی مون دے لاغو کسان تو تمام تلاغ دے ہو لوڑا شکو بیتا ہے جایدال آئی توی سرمایہ آئی توی ناگ دی آئی توی خزی مون دے لاغو کو زہیر عجیبائیں سوار دے چوب ہوئی حسین ہو رہی آوری زدر سراؤ نن حسین تراؤنی موزوان ہو رہی ہے ایک زہیر سر وڑا دورا و سر آوا دو زہیر خونے روی گتاو کا بابا موزو نا جدا نکی موزو ادلی دلی کے پیلی کہ حسین سے سکینہ و سر آدھے تد حسین خزمات ہوگا زبی سکینہ خزمات ہوگا طریق ہی زہیر آن لڑو پلی وسیلی سر آن مولا حسین سے ملگر شو لسن شپے گوادے حسین ملگلی کن تکرون نکوی عباس اللہ تکرون کوی حابی کرنی مزاہر تکرون کوی دو کسانو کیا اصحاب و مانتا کنو نجذبے والا تکرون آدھ زہیر میں نکین تکرون لسان ریز جمان دی مولا حسین کرا ادمازد پارا تیارے کرونا دعا کسان دسی دی مولا دی مولا نور کسان خطا سی رس ادمازدسی وزر در مولا ہوا نوز نکرون مو پاری کرو درو غشی رسی اگر سینی دی مولا یوس بیخیر سعید رے پینزکام سل کو لہوم رے یو بدگنائی زہر رے مولا
Да за мазай Хусейн звучат, да бахнет, как будто...